ائل گؤزوندن دوشن ائله یاراماز، سن کی چوخدان ائل گؤزوندن دوشوبسن. یاد دوشونجه خیری شری آراماز، لیسان ایدین، سئل گؤزوندن دوشوبسن. سن هارداسان، ائل هاردادیر، یول هانا؟ آغا نه‌دیر، نؤکر نه‌دیر، قول هانا؟ باغ تالانیب، باغچا سورولوب، چؤل هانی، سلطان ایدین، قول گؤزوندن دوشوبسن. باشی اولمادین، آیاقداکین تالادین. چوخ طالحه اوجاق آلتی قالادین. نئچه‌لرین قارا گونه جالادین، یاز مئهی‌یدین، یئل گؤزوندن دوشوبسن. نه دیله‌دین، محبتین کسدی یار. حتی سنن چیین چیینه او دانیشیب اوتوران یارین دا کوسور آخی سنین عملیندن، گرزالیغیندان، بیخودلیگیندن. دقت ائله‌مه‌یین آخی. نه دیله‌دین، محبتین کسدی یار، آجی سؤزلو خصلتیندن کوسدو یار. خائن آدام دوستلوغونا نسدی یار، شیطان کیمی فعل گؤزوندن دوشوبسن. دوشکون دئییرسن وطنسیز، ائل سنسیز، چمن سنسیز، چیچک سنسیز، گول سنسیز. آنا وئرن دیلین هانی، دیل سنسیز. اونا گؤره ائل گؤزوندن دوشوبسن. ای قادر سبحان، ای اسم پنهان. کرمین بول ائله، ضایع ائتمه منی. یا اؤلدور، یا ساخلا قانان الینده. هر اؤتن یولچویا پای ائتمه منی. یامان چوخالیبدی حیله‌گر یامان. منبر کناریندا گئدیب یئر سالان. کم‌عاغیل، بی‌سواد، آدی مسلمان، شیوه‌گر آداما تای ائتمه منی. آدین معمار قویوب ائو سؤکنلرین، آدین معمار قویوب ائو سؤکنلرین، طاماحدان اؤتری قان تؤکنلرین، حقیقی دین آرا جهل اکنلرین ظلمت سماسیندا آی ائتمه منی. ائلیمین، اوبامین چیراغی ائله. باغلارین چیچکلی بوداغی ائله. یول اوسته یولچولار بولاغی ائله. سارانی آپاران چای ائتمه منی. مالکم، اؤلنده درد اجلینده، یازیلسین باش داشیم آنا دیلینده. مالکم، اؤلنده درد اجلینده، یازیلسین باش داشیم آنا دیلینده. ایکی‌اوزلو، حیله‌گر، ناکس الینده، کماندا دارتینان یای ائتمه منی، کرمین بول ائله، ضایع ائتمه منی.